سلام جغلان قربان، همراهان عزیز پیج آزی رشتی. امروز ترشی داریم. چی ترشی؟ ایتأ از معروف‌ترین ترشی‌های گیلان که کنار باقلا قاتق و میرزا قاسمی تا نخوری نأنی که چه لذتی داره. پس تا آخر ویدیو مره همراهی بکن تا هفت تا راز مهم ان ترشی شمره بگم. فکر کنم تا الان متوجه بوستی که ا ترشی، ترشی هفته بیجاره. ترشی هفته بیجار ترکیبی از چند نوع سبزی و صیفی‌جاته با دستپخت شمالی. ترشی هفته بیجار گیلانی پر از طعم و رنگ از سبزی‌های محلی و خوشمزه. پس با آزی رشتی همراه ببید تا راز خوشمزگی ا ترشی هفته بیجاره با همدیگر کشف بکنیم. لطفاً با انگشت مبارکتان می قلب قرمز کنید. دوست دارم بدانم که از کو شهر یا کشور ا ویدیوی تماشا کنید. لطفاً کامنت بکنید. 1 کیلو بادمجان سیاه و تر و تازه داریم که باید حلقه‌ای بزنیم. 300 گرم فلفل سبز تر و تازه و تند هم داریم که اونم خورده کنیم. ترشی هفته بیجار گیلانی بعد از ترشی ناز خاتون معروف‌ترین ترشی امی گیلانه. حالا چره گد هفته بیجار؟ برای اینکه از هفت نوع سبزیجات ا ترشی میأن استفاده بوبوسته. بادمجان و فلفل سبز تند و سیر، بینه و نعنا و چوچاق، سرکه که از انگور گرفته به. بعد از حلقه‌ای زدن بادمجان و خورد کردن فلفل سبز، نیاز داریم به یک بوته سیر تر و تازه. ایتأ بوته سیر پوست گیریم. قدیمیان ا ترشیه ساتور تخته امرأ خورده کودید. ولی چون خیلی سخته و زمان زیادی بره، من از خردکن استفاده کنم. بعد از آماده کردن بادمجان و فلفل و سیر، خردکن امرأ فلفل سبز و سیر خورده کنیم. با دور یک همزن چند بار بزنید کافیه. ظرف مورد نظر دوکنید و کنار بنید. بادمجانای حلقه‌ای هم خردکن جا با دور یک چند مرحله زنیم تا خورده به. بعد از خرد کردن بادمجان، باید تلخی بادمجان بیگیریم. بهتره کی بادمجانٚ ترشی هفته بیجار خوب خورده به. بعد از ریز کردنٚ بادمجان، بادمجانه ایتأ ظرفٚ جدا میأن دوکونیم تا اونٚ تلخیه بیگیریم. برسیم به ا نکته‌یٚ مهم که باید تلخی‌یٚ بادمجان گرفته ببه، وگرنه امی ترشی تلخ در أیه. مقداری نمک به بادمجان اضافه کنید. 20 دقیقه زمان بدید تا بادمجان آب توده. کمی زیر و رو بوکونید تا نمک به خوردٚ بادمجان بشه. بعد از 20 دقیقه که بادمجان آب توده، شیمی دسٚ امرأ یک مشت از بادمجانه اوسنید و اونٚ آبه بیگیرید. بادمجانٚ آبگیری شده‌یه به فلفل و سیر اضافه کنید. حتماً از دستکش استفاده بوکونید تا آبٚ بادمجان شیمی دسته سیاه نوکونه. بعد از مخلوط کردنٚ بادمجان و فلفل و سیر، سبزیجاتٚ خشکه به ان هفته بیجار اضافه کنیم. چوچاق و خالواش و بینه دأشتیم که با بادمجان و فلفل مخلوط بوکودم. هفته بیجاره ایتأ شیشه‌یٚ تمیزٚ جا دوکونید تا پره به. بعد از پر کردنٚ شیشه، الأن نوبتٚ اضافه کردنٚ سرکه‌یه. کمی گلپر هم بهش اضافه کنید. من از سرکه‌یٚ سفید استفاده بوکودم. شما تنید از سرکه‌یٚ قرمز هم استفاده بوکونید. ترشی هفته بیجار چون همه‌یٚ موادش خرد شده‌یه و سرکه سریع به خوردٚ مواد شه، بعد از 1 ساعت آماده‌یٚ خوردنه. ترشی هفته بیجاره تنید تا 3 ماه یخچالٚ دورون همینطور تر و تازه ازش نگهداری بوکونید. جغلأنٚ قربان، اگر از ان آموزش راضی بید، لطفاً می بقیه ویدیوأنه تماشا بوکونید. ترشی هفته بیجاره تنید کنارٚ تمامٚ غذاهایٚ محلی گیلان سرو بوکونید. شما هم چأکونید و از خوردنٚ ا ترشی بیجار خیلی خیلی خوشمزه در کنارٚ میرزا قاسمی و باقلا قاتق لذتشه ببرید. شیمی جانٚ بلا می سر.